بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد معدن الجود والوجود کرم وآلہ واصحابہ بارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ صدق اللہ العظیم۔ گوستگیں درس قرآن نشست ءَ ما و شما سورہ فاتحہ ءِ آخری آیت گوش داشت و آئی معنی و مفہوم گوش داشتاں۔ سورہ فاتحہ ءِ آخری لفظ ولا الضالین، شما و شما درست وقت قرآن پاک ءَ را پچ کنے، ہمینچو تک ہم گندنی و سورہ فاتحہ ءِ اختتام ہمیدا بیتیں۔ تو زانگ بیت کہ آمین کہ گوشگ بیتنا، اے آمین قرآن پاک ءِ حصہ نئیں، قرآن پاک ءِ لفظ نئیں، پمشکا قرآن پاک ءِ درستیں نسخہ تہا آمین لکھگ نہ بیتنا۔ بلے سورہ فاتحہ ءَ چہ رند آمین گوشگ لوٹیتنا کہ مستحب ایں۔ انچو کہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ یک حدیث پاکے بخاری شریف توکا و مسلم شریف توکا موجود ایں کہ وقتے کہ یک مردمے دوران نماز امام پشتا بی، ولا الضالین وقتے کہ امام گوشی، گڑا ہرچی کہ آمین گوشی، آئی آمین و فرشتیانی آمین، اگر اے وت مہ وت موافق بباں، گڑا آ شخص ءِ زندگی ءِ گوستگیں درستیں گناہ بخشگ باں۔ مطلب کہ اے آمین گوشگ ءِ مزنیں فضیلتے کہ ہرچ نماز و بالخصوص ہر رکعت ءَ تو ادا چہ یک فائدہ اے ہم بیت کہ جماعت انگو وانگ ءِ تہا مردم ءَ اے موقع میسر بی۔ و دومی اے بیتنا کہ آمین کہ گوشیتنا، گڑا بداں کہ فقط آمین گوشوک ما و شما نہ بیں، امام و مقتدی نہ باں، بلکہ اللہ رب العالمین ءِ فرشتہ ہرچ نماز ءِ وقت ءَ موجود اَں۔ تو ہر نماز ءِ وقت ءَ کہ آمین گوشگ بی، فرشتہ ہم اودا موجود باں و آ ہم آمین گوشاں۔ تو آمین ءِ معنی چی ایں؟ آمین ءِ معنی دو گوشگ بیتا۔ یک معنی ایش انت کہ آمین ءِ معنی کہ قبول بہ بی۔ دومی معنی ایش انت کہ ہمے وڑا بہ بی، معنی ہما دعا کہ لوٹگ بیتا، ہمے وڑا بہ بی۔ اور آمین گوشگ ءِ مزنیں فضیلت ایش انت و مردم ءِ واسطہ کہ اگر یک مردمے دومی مردمے لوٹتگیں دعائے سرا ہم آمین کہ وقتے گوشی، گڑا بداں کہ آ دومی مردماں ہرچ دعاہے کہ لوٹتا، ہمے آمین گوشوکاں ہم ہمے دعا لوٹتگاں۔ انچو کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ یک واقعہ ءِ سورہ یونس تہا موجود انا، اودا اللہ رب العزت ءِ بارگاہ ءَ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دعائے کاں۔ گڑا اللہ رب العالمین آئی دعایا کہ وقتے قبول کاں، گڑا اودا رب العزت ارشاد فرمانی، قد اجیبت دعوتکما، کہ شمئے دوئینانی دعا قبول کنگ بیت۔ حالانکہ دعا کنوک فقط حضرت موسیٰ علیہ السلام، بلے حضرت موسیٰ علیہ السلام انگو ہور اللہ حضرت ہارون ہم ہمدا شامل کنگے کہ شمئے دوئینانی دعا قبول بیت۔ تو مفسرین فرمائنا پمشکا کہ موسیٰ دعا لوٹگا بیتا، حضرت ہارون علیہ السلام آئی سرا آمین گوشگا بیتا۔ تو بداں کہ آمین کہ وقتے گوشی کسے، گڑا ہرچی کہ دعائے لوٹگے سرا آ آمین گوشگیں، بزاں کہ آئی دعائے تہا آ ہم شریک نہ، آئی نیمگا چہ ہم دعا بئیگنا، گڑا انشاءاللہ آ درستانی دعا مقبول بیتنا۔ تو سورہ فاتحہ یا چہ رند آمین گوشگ اے مستحبیں سنتیں۔ اگر کسیا نماز تہا آمین نہ گوشت ہم آئی نماز بی، باقی آمین گوشگ مستحبیں، بلے کسانکیں آوازی گما کہ فقط تو اگہ وت گوش دارے، تئی وتی گوشا کپی انچو تک۔ مئے احناف نزدیکا، ما چونکہ حنفی ایں و باقی دگہ مذہب والا آیانی نزدیکا آمین آواز بلند کنگ لوٹیتنا، مئے نزدیکا مکروہ ایں بلند کنگ۔ آمین آوازا مردم بایدیں آہستہ بگوشیت۔ آئی تہا وجہ ایشیں، بچارت کہ مفسر محدثین گوشاں کہ رسول اللہ فرمائنتا کہ فرشتہانی گما ہرچی موافقت بی، تو فرشتہانی آوازا ما و شما گوش داریں آمین گا؟ ما و شما گوش نہ دارگیں۔ تو بزاں کہ فرشتہ ہم بلند آواز سرا آمین نہ گوشگاں۔ تو ما ہم آیانی کیفیت گما موافق بیں، آیانی آمین ہم ہمے وڑا کسانوکیں آواز تہا ایں، مئے و شمے ہم گوشا نہ کپگیں، تو ہمے وڑا مئے و شمے آمین ہم بیگ لوٹیتنا۔ نی سورہ فاتحہ یا چہ رند قرآن پاک مستریں سورت سورہ بقرہ اِنا۔ اور اشی 286 آیتاں، تقریباً 40 رکوعاں اشی تہا۔ و درستیں گیشتریں قرآن پاک ما خلاصہ گوشت کنیں، اے سورہ پاک تہا اللہ رب العزت گیشتر بیان کتگا۔ بلے اے سورت تو تہا بے شماریں چیزانی ذکر کئے، بلے یک تعجب والا واقعہ ذکر اشی تہا بنی اسرائیل کئیتنا، و آئی تہا یک مردمے کہ ناحق کشگ بی، گڑا آئی تفتیش صورتا اللہ رب العزت بارگاہ چہ حکم بیتنا کہ شما یک گوک بکشے۔ گڑا ہما گوک نام سرا اے سورت نام ایر کنگ بیتا۔ تو آ سورہ بقرہ، بقرہ بمانے گوک، ہما گوک نام سرا، گوسک نام سرا، اے سورت نام سورہ بقرہ ایر کنگ بیتا۔ و اشی باز و بے شماریں فضیلتاں، حتیٰ کہ سورہ بقرہ و آل عمران صحابہ کرام فرمائنا کہ مئے تہا ہر یکیا کہ اے دوئیں سورت اگر زبانی یاد بیتگاں، یکے سورہ بقرہ، یکے سورہ آل عمران، گڑا صحابہانی درمیان آ شخص مزنیں شرف و عزتے بیتا، آئی گڑا سک قدر کتگے۔ تو اے سورہ بقرہ اے مدام ہما لوگا کہ وانگ بی، آ لوگے درستیں بلا خلاص با۔ حتیٰ کہ اگر یک روچے وانگ بی، سئے روچ تک شیاطین و شر آ لوگے نیمگا دیم نہ کناں۔ ایشی چہ علاوہ ہم بے شماریں اے سورت فضیلتاں۔ تو بہرحال اے سورت بنگیجا کنیں، اللہ نام گریں، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نام چہ بنگیجیں کہ مزنیں مہربان و رحم کنوکے۔ الف لام میم، اے اشی پہلا آیتیں۔ اشی معنی چی نا، انسان معلوم نہ۔ فقط یک انسانی معلوم بیتا، آ مئے نبی محترم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا، آئی فقط اشی معلومات بیتا۔ لہتے مردم ضد کناں گوشنت کہ نا، رسول اللہ بھی اشی معنی معلوم نہ۔ تو ہمے آیانی اے گپ سرا پدا اے گپ پیدا بیتنا کہ بھی اگر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہی معلوم نہ اگر اشی معنی، گڑا قرآن پاک چطور اللہ رب العالمین فرمائنی کہ وعلم القرآن، کہ اللہ وتی بندگا را قرآن تعلیم دات۔ تو قرآن تہا ایمان، اے الفاظ اشاں حروف مقطعات گوشاں، ایمان۔ تو وقت اللہ تعلیم کہ دات و تعلیم معنی سوج دیگ، حال دیگ، تو اللہ رب العالمین چہ وتی نبی صلی اللہ علیہ وسلم اشی معنی حال نہ داتا؟ یقیناً حال داتا۔ بلے اشی معنی چہ دگہ درستاں چہ، حتیٰ کہ ہما فرشتہ حضرت جبریل علیہ السلام ہم اے وتی گما اللہ بارگاہ زرتگاں رسول اللہ کرا آورتا، آئیا ہم اشی معنی معلوم نہ۔ انچو کہ یک حدیث پاک تہا کئیت کہ جبریل امین ہمشی وڑیں حروف مقطعات کاف، ہا، یا، عین، صاد، آئی کہ یک یک حرف گوشاں بی، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من زانت، من زانت، ہا گوشی من زانت، یا گوشی من زانت، عین گوشتی من زانت۔ و جبریل امین علیہ السلام آ نزانتا، بلے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آ زانتا۔ تو اشی علم فقط اللہ استا و اللہ وتی نبی صلی اللہ تعالی علیہ وسلم گوشتگا۔ نی پمشکا مفسرین فرمائنا کہ اے اللہ و محبوب درمیانا رازاں، رمزاں، ایشاں دگہ یکے ہم واقف بیت نہ کنتے۔ لہتے عالماں فقط اشی تاویل کتا، تاویلی معنی بیان کتا، آ تاویلی معنی معتبر نیا۔ ایشاں گوشاں حروف مقطعات، ایشانی باریگا ایمان ہمیں ایر کنگ لوٹی کہ اے قرآن حصہ یاں۔ ایشی نازل کنگی نی فائدہ چیش، بلکہ ما و شما گوشیں بی وقتے کہ سرپدی نبی عام مردمانا، گڑا اشی نازل کنگے فائدہ چے؟ اشی نازل کنگے مزنیں فائدہ اشیں کہ اے الف یک حرف گوشگ بیت، لام یک حرف گوشگ بیت، میم، تو اشی ہر یک، تو الف لام میم ءَ رندے وانے ترا 30 نیکی رسیتنا۔ اشی مستریں حبر ہمش انت کہ اشی فائدہ اشیں کہ مارا شمارا 30 نیکی رسیتنا۔ اگرچہ معنی سرپد نہ بیگیں۔ تو مطلب قرآن معنی اگر کسے سرپد ہم نہ بی، آ قرآن تلاوت کاں، آئی را لازم ثواب رسی، آ بے ثواب نہ بیتنا۔ نی الف لام میم دومی فائدہ چی نا؟ دومی فائدہ اشیں کہ انسان وقت باز علم رسی، اور ہر چیزا را کہ آ بوانیتنا، اور آئی وانگا چہ رند کمکے آئی تہا مزنی پیدا بیگ، آئی طبیعت تہا شامل نہ، فطرت تہا شامل ہے، بلکہ مزنی آئی تہا پیدا بی۔ تو الف لام، اے قرآن پاک وقت یک مردم کاملی یا بلائیں عالمے ہم بوانیتی، بلے آ اے قابل نبی آ گوشیت بی قرآن درستیں لفظ من سرپد بیتگاں۔ نہ، تو قرآن پاک معجزیں، عاجز کنوکیں۔ تو بدا بندگ اے قرآن پاک کاملیں سرپدی ءَ چے جو استنا کدی ہم رست نہ کن۔ آئی تہا اے نقص موجود بی کہ قرآن درستیں بلکہ معنی ہا بزانیتنا، بلے الف لام میم معنی بگوش، آ نزانیت۔ منا آودا چے ہما مردمانی، عالمانی عاجزی ظاہر بی کہ شمے علم ہمینچکا بروت برسی، بلے اللہ رب العالمین کلیں کلام ہم تو زانت نہ کنے۔ تو اے اللہ رب العالمین اے حروف مقطعات قرآن مجید تہا نازل کتگاں۔ و ہمے وڑا لہتے آیات استاں، الفاظ استاں، آیاں علماء نام داتا، بلکہ اللہ وت نام داتا، سورہ آل عمران شروعات بنگیجا کہ آیاں گوشنت نا متشابہات۔ یا کہ حروف مقطعات ہمیشہ الف لام میم، الف لام میم صاد، الف لام را وغیرہ۔ او دگہ متشابہات۔ متشابہات ہماہانا گوشاں کہ آیانی ظاہری مفہوم مراد نئے۔ منا قرآن پاک آیت ظاہرا آ معنی ہم دئے گا۔ انچو کہ تو قرآن پاک تہا اتکا، ید اللہ فوق ایدیہم، کہ اللہ دست آیانی دست سرا ہیں۔ نی ظاہری حساب ہمارا آیت چے گوشگیں کہ اللہ دستے ہا، اللہ دستے ہا، بلے حقیقی اعتبارا اشی معنی اے نہ نا کہ اللہ دستے ہستنا۔ اودا ای دگہ معنی مرادی معنی مراد بیتنا، اودا معنی مطلوب بیتنا۔ ہمے وڑا اللہ رب العالمین بارو استنن کہ اللہ رب العالمین کرسی سرا رب العزتا جاہ کت۔ نی ظاہری حساب بنا نعوذ باللہ اللہ رب العالمین نشت، بلے اللہ نندگا چہ پاک ہیں۔ تو لہذا اودا آ معنی نہیں کہ آیت مارا ظاہرہ گوشگیں۔ تو انچیں آیتاں گوشاں متشابہات۔ و اللہ فرمائنت، سورہ آل عمران شروع شما وقت بچ کنت، ہمشانی ذکر کئے۔ اور اللہ فرمائیت کہ ہرچی دلا ردی کہ ہستیں، آئی نیت کہ بدیں، آ گڑا وتی ایمان و عقیدہ آیت متشابہات چہ جوڑ کنگ کوشش کن۔ اللہ وت فرمائنیت نا۔ تو لہذا آیت متشابہات سرا ہم ایمان مئے ضروری ہیں کہ بیا اللہ کلام ہیں، اللہ نازل کتگیں آیتاں، بلے آئینی ظاہری معنی ہا چے مارا ہچ ہم مطلب زیرگی نئے۔ اگر ظاہری معنی ما مطلب بزیریں، اور نعوذ باللہ چہ آئیا ما وت کافر بینا۔ تو لہذا قرآن فہمگ واسطہ باز مردم را جو استنا احتیاط کنگ لوٹیتنا۔ تو الف لام میم ایشی گوشاں حروف مقطعات، ایشی معنی ہا اللہ و آئی رسول زانا کہ اللہ نازل کتا و رسول سرا نازل بیتا۔ ذالک الکتاب لا ریب، اللہ فرمائنیت کہ آ کتاب، اے ذالک گوشگ بیتنا اسم اشارہ۔ من یک چیزے کہ گندگ بیگیں یا ساریتی دیما چہ گوستا، نی آئی نیمگا تو اشارہ کنے کہ آ کتاب۔ ادا بزرگان مفسرین فرمائنا کہ بھی آ کتاب گوشتی پرچا؟ تو جواب دیگ بیتا کہ بھی اے سورہ بقرہ ہیں۔ اشی نازل بیگا چہ ساری ہم چندے آیت، چندے سورت آ نازل ساریا بیتگاں۔ اللہ ہمائیں نیمگا اشارہ کنگے کہ اے کہ نازل بیتگاں، اے ہمیں درست، ہمیں آیت۔ لہتے گوشنت کہ اجمالی حسابا ساریا درستیں انسان گوشگ بیتگاں کہ بھی قرآن پاک آ لوح محفوظا موجود نا۔ آ ہمودا چنی آئیگیں ایر کپتا رسول اللہ سرا یک یکا، یک یکا نازل بیتا۔ تو اللہ رب العزت ہمائی نیمگا اشارہ کنگ کہ آ کتاب کہ لوح محفوظ موجود ایں۔ تو ہما کتاب کہ نی نازل بیگیں بلے موجود ایں ہمودا، تو ہمائی نیمگا اشارہ کنگ بیگنا کہ ذالک الکتاب، ہما کتاب۔ تو کتاب ہم بے شمار معنی ہاں، کتاب معنی وقت ہم، کتاب معنی مدت ہم، کتاب معنی یک لشکرے کہ بی آئی را ہم گوشاں کتاب، کہ انچو کہ یعنی قرآن پاک تہا مختلفیں الفاظاں، بے شماریں الفاظاں آ درست کہ استیں مچ کنگ بیتگاں یا جا کنگ بیتگاں، تو ہمے وجہ ہم ایشی را کتاب گوشاں۔ تو ایشی گوشاں وجہ تسمیہ، اے ضروری نہ انت کہ ہمے مان گوشگاں ہمے ہم بہ بی۔ تو بہرحال کتاب چہ مراد ہمشنا کہ اللہ کلام۔ لا ریب، اللہ فرمائنے ایشی تہا ہچ قسمے شک نیست نا۔ ایشی تہا ہچ شبہہ نے، انچیں شک کہ انسان دلا بدگمانی پیدا بکن، تو شیں اللہ رب العالمین فرمائنی کہ ایشی تہا ہچ ہم شک نے۔ فیہ، ایشی تہا نے، ہدی للمتقین، اور اے کتاب اللہ فرمائنی کہ ہدایت و رہنمائی ایں پرہیزگارانی واسطہ، خدا ترسانی واسطہ، ہما کہ اللہ چہ ترسگاں، آیانی واسطہ ہدایت ایں، آیاں راہ پیش داریت نا۔ تو ادا اللہ رب العزت خاص کنگیں کہ کتاب اللہ ہا ہدایت ایں فقط پرہیزگارانی واسطہ۔ و یک آیتی تہا اللہ رب العالمین انچو دیما فرمائنی کہ ہدی للناس، کہ اے قرآن و کتاب اے ما درستیں انسانانی واسطہ ہدایت کتا۔ تو آودا درستیں انسان گوشگیں، یعنی وقت درستیں انسان گوشگیں، گڑا آئی تہا وا ہرچی کہ متقی ایں کہ متقی نہ، درو شامل ایں۔ حتیٰ کہ مسلمان و غیر مسلم، مسلم ہم فرق نہ بی، درو یک باں۔ تو ایشی باروا علامہ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ اے شبہہ دیر کتا۔ واجہ گوشیت کہ اللہ ادا کہ گوشتہ متقین، دگہ جاگہ گوشتگی کہ مردم، تو بداں کہ حقیقی مردم ہماہاں کہ پرہیزگار۔ ہرچی کہ پرہیزگار بیت، آ مردم بیت، آ انسان بیت، آئی واسطہ اے رہنمائی ہے۔ ہما کہ پرہیزگار نہ بیت، آ بداں حقیقی مردم و انسان ہم نہ بیت، آ حیوانانی وڑا بیت، وڑا آئی واسطہ رہنمائی اے نہ کنت نا۔ یا ایشی معنی ایشی گوشگ بیتا کہ اے ہدایت نا پرہیزگارانی واسطہ و دگہ مردمانی واسطہ۔ تو ہما مردمانی واسطہ کہ ہما مردمانی تہا ہم خاصاں ہمے پرہیزگار، تو ہمانی واسطہ اے ہدایت کنگ بیتا، رہنمائی کنگ بیتا۔ تو رب العزت دیما ارشاد فرمائنی کہ اے ہدایتیں پرہیزگارانی واسطہ، الذین یؤمنون بالغیب، ہما پرہیزگار، ہما پرہیزگار کہ آ یقین کننتیں غیب سرا۔ ادا اللہ رب العزت ارشاد فرمائنت، یؤمنون، اے ایمان کارنتنا، ایمان آئینی ہستنا، بمانے کہ آ مننتنا غیبا۔ تو اے پرہیزگارانی علامت نا کہ پرہیزگار آ مومن باں، ایمان آروک باں، یقین کنوک باں، منوک باں غیب۔ تو ایمان گوشاں چیا؟ ایمان گوشنت کہ پہ دل صدق چیزی منگا گوشنت نہ، چونیا ایمان۔ بلے ما و شما کہ مومن ایں، ایمان والا ایں، بداں کہ ما و شما وتی دل صدقا اللہ و رسولا ہرچی کہ ضروریات دین تہا شامل کتگاں، آ درستانی ما منوکنا، نی ما و شما بینا مومن۔ نی زباناں گوں اقرار کنگ اے ہم لازم نا۔ ایمان واسطہ زباناں چے، بلے حقیقی و مستریں لازمی ایشیں کہ پہ دلا چے، دل صدقا ہرچی کہ اللہ و آئی رسول بیان کتگاں و رسول آورتگاں و گوشتگاں، آئینی منگ اے ایمان نا۔ زبان چے اقرار کنگ، اے لاتے عالمن نزدیک شرطیں، لاتے عالمن نزدیک شرط نہ۔ تو بہرحال زبان چے اقرار کنگ، اے ہم کنگ لوٹیت نا، اے ظاہری حساب بیتنا، بلے حقیقی حساب ایمان کہ آ ہستنا، ظاہر وت نہ بیتنا، آ دلانی تہائیں مومن بیتنا مردم۔ تو بالغیب اللہ رب العزت ارشاد فرمائنت کہ ایمان آروک و یقین کنوک باں غیب۔ نی غیب آ چی نا؟ غیب لاتے انچیں غیب باں کہ آ درستیں غیباں چہ کموکے ممتاز باں۔ انچو کہ بداں کہ منی تئی موت کدی کئے، اے غیب اے۔ انچو کہ بی مات ءِ لاپا چک بچکے کہ جنکے، اے ہم غیب اے۔ و ہمے وڑا اللہ رب العزت فرمائنت کہ اور کدی گوہری، اے ہم غیب، ایشاں مفاتیح الغیب گوشاں۔ اے مفاتیح الغیب، اے فقط اللہ رب العالمین کریں۔ تو درستاں پیسر ما بزاں غیب چونیا گوشاں چیا؟ غیب بمانے کہ جوانیں چیز، ہما کہ مئے و شمے حسہ چے، احساسا چے ما ورا بہ بی، بزاں کہ ما نہ آئی چماں گوں دیت کنیں، ما گوشاں گوں نہ آئی گوش داشت کنیں، نہ زبانی بجنیں مارا محسوس و معلوم بہ بیت نہ، نہ ہی ما آئی دست پر کت بکننا۔ تو انسان حواس خمسہ کہ گوشگ باں و یکے دگہ عقل، اشاں چہ ہم ماورا بہ بیت مئے، ہما چیزاں گوشاں غیب۔ تو آئینی سرا ایمان آرگ مومن واسطہ، متقی واسطہ آ لازم نہ۔ انچوش کہ مثلاً دوزخ ہستیں، اے مئے ایمان ایں۔ اے دوزخ چی اے؟ یک غیب اے۔ جنت ہم ہستیں، اے جنت ہم مئے شمئے ایمان اے کہ ہستیں۔ اے جنت ہم چی اے؟ غیب اے۔ اللہ ہستیں۔ اللہ رب العالمین ذات آ ہم چی اے؟ غیب اے۔ انچو کہ ما و شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ ایتا، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی چے، آئی گما اور درستیں انبیاء کرام کہ پیسرا اتکگاں، آیانی منگ اے ہم غیب اے، ما و شما نہ ایتا، ایشی منگ ہم لازم اے۔ انچو کہ حساب و کتاب بی، انچو کہ قبر مراحل استاں، انچو کہ قیامت روچ بی، یعنی درستیں چیز غیب ایں۔ نی اے درستانی منگ اے ہر مومنی واسطہ لازم اے، ہر مومنی واسطہ ضروری اے۔ پرچہ کہ متقی جب تک کہ مومن نہ بی، آ متقی و پرہیزگار بیت نہ کن۔ تو آئی واسطہ پہلا ہمے چیز ضروری نہ کہ پرہیزگار ہما انت کہ آ ہر چیزے کہ نئیتا آیانا و اللہ گوشتا کہ آ ہستیں، رسول گوشتا کہ آ ہستیں یا بیتیں، آئینی سرا آئینی یقین کامل بہ بیتنا۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، و مومنانی، متقیانی دگہ ہم صفت اش انت کہ آ یقیمون الصلاۃ، قائم کنوک باں نمازانی۔ یکے ہستیں فقط وانگیں، یکے ہستیں قائم کنگیں۔ تو وانگ یک الگ گپے و قائم کنگ یک الگ گپے۔ قائم کنگ اش انت کہ آئی ءَ گوں آئی درستیں ادب و احتراماں گوں، آئی احکاماں گوں، خشوع و خضوعاں گوں، دل ءِ حضوریاں گوں، نمازا، ہر نمازا پدا آئی مستحب وقت ءِ تہا ادا کنگ، اے بھی نمازانی قائم کنوک۔ یکے ہستنا نماز فقط وانیتنا، جماعت آئی فکر نے، وضو چہ پیم کتا، وضو تہا مستحب کار ما کتگا نہ کتگا، منی لباس چون نہ، من کجام ٹیما آئیگا نماز وانگا، بجائے جماعت آئیگا انفرادی ما وانگا نی، تو اے نماز وانگے، ایشی ہم نماز گوشاں، اے ہم آئی فرض چہ بری الذمہ بی، بلے اللہ فرمائنیت کہ منی چہ ہرچی ترسوک بندگاں، ہرچی کہ پرہیزگار بندگاں، آ نماز وانا نہ، نماز قائم کنا۔ تو وقتے کہ نماز قائم کنا، گڑا اے بزاں کہ پرہیزگار مردماں۔ ومما رزقناهم ينفقون، و چہ ہمائیا کہ ما آیانا روزی داتا، ہرچ روزی کہ ما آیاں داتا، ہرچ روزی ما آیاں داتا، ہر چیزے کہ ما آیاں بخشتا، بخشتا رزق بمانے کہ بخشش، اللہ رب العالمین نیمگا چہ چیزے رسگ، ینفقون چہ آئیا خرچ کنا۔ ادا چہ نی بعض عالم گوشن کہ ادا چہ مال فقط مرادیں، و چندے عالم گوشن کہ ادا چہ مال نہ، بلکہ اللہ رب العزت ہر چیزے کہ آئی را بخشتا و داتا، آئی چہ آ خرچ کنا۔ شمارا فہم داتگی، علمی داتا، نی اے علم خرچ کنگا گوں تو دگہ مردمانی راہنمائی کنے۔ فہم داتگی تو راہ بنداں زانے، راہاں زانے، ملکاں زانے، نی ہما مردم کہ نادانا نزانا تو آیاں راہنمائی کنے۔ نی انچو یک جاہی ءَ اگہ مسلمانی ءَ روگی ایں، کارے کپتا، نی ترا آئی باریگا معلومات ایں، تو نی اشیاں ہم بار کنے، اے ہم خرچ کنگے۔ و ہرچ مالے اللہ داتا، حقیقی معنی اشی ہمش انت کہ ہرچ مالے کہ رب العالمین ترا داتا تو آئی چہ خرچ کنے۔ نی خرچ اے نہ نہ کہ فقط فقراء و مسکینانی واسطہ خرچ ادا مراد ایں۔ ادا یک انسانے اگر وتی چکانی سرا خرچ کن، وتی مات پتانی سرا خرچ کن، وتی معاشرہ سرا خرچ کن، غریب و مسکین و آ گیشتریں حقداراں اللہ فرمائنتگاں، آیانی سرا خرچ کن، اے درست اشی تہا شامل ایں۔ تو اے پرہیزگارانی اللہ رب العزت ءَ سئے صفت فی الحال ادا بیان کو، دگہ صفتے ہم دیم ترا آئیگنا، بلے یاد بکنیت، بچارے اللہ نماز و خرچ کنگا چہ پیشتر ایمان ایر کو۔ تو بداں کہ ایمان دگہ عملاں چہ درستاں چہ مقدم ایں۔ ایمان عقیدہ بیگ اے لازم ایں، بالخصوص غیب سرا۔ نی یک مردمے بگوشیت کہ ما دگہ درستیں شریاں کناں، درستیں مخلوق وتی چکانی، مردمانی، درستانی ما خدمتا بکناں، بلے اللہ ما ممناں، اے جنت و دوزخ سرا گوشیت کہ منی ایمان نے، من اشی را نعوذ باللہ نہ مناں، یا قبر عذاب یا قبر حساب کتاب چہ آ انکار بکاں، محشر میدان جو استیں معاملات ما منیتنا، درست دگہ نبی کسی انکار بکاں، باقی دنیای درستیں شریہ بکاں، آ اللہ بارگاہ معتبر نہیں۔ آ اللہ بارگاہ قبول نہیں کہ اللہ وت ادا وتی پرہیزگار بندگانی صفتانی تہا ایمان بالغیب، مومن بیگ آ لازم ایر کتا، آ پیسرا بیتنا، نی رندا پدا اعمال باں۔ دعا انت کہ رب العالمین ما و شما ہرچی اشکت، اے درستانی مارا شمارا سرپدی نصیب بکن و رب العالمین وتی پاک کلام ہے کہ ہرچی درست رب العالمین ارشاد فرمائنتگاں، آیات بینات و علم، اے درستاں چہ مئے و شمئے دلانا و فکرانا پروردگار رژنا بکنتنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد معدن الجود والوجود کرم وآله وصحبه وبارك وسلم۔ یا کریم الرحمن، وتی پاک کلام برکتا مئے درستانی درستیں ہرچ کارے کہ حراب بیتگاں درستانا شر بکن۔ یا کریم الرحمن، وتی پاک کلام برکتا کل بیماراں شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ عبدالواحد شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ فقیر محمد شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ یا رب العالمین، مئے درستانی کسانیں مزنیں درستیں خطا و گناہ و لغزشانا درگزر بکن۔ مئے درستانی مات پتانی بخشش بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔